بلوچستان ءِ کہ سرزمین ءَ، ڈسٹرکٹ واشک ءِ سرزمین ءَ آتگ۔ اولیاء کرام و اصحاب کرام چہ سرزمین ءَ گوستگ۔ تو یقیناً الیکشن ءِ اہم سلسلہ ءَ پاکستان ءِ تہ پورا 8 فروری ءَ جنرل الیکشن ءَ بی۔ ایشی دیما ما ڈسٹرکٹ واشک ءِ مخلوق، خصوصاً بلوچستان ءِ مخلوق، خصوصاً ڈسٹرکٹ واشک ءِ مخلوق کہ معاشرے ءِ تہ یک بہترین انسان ءِ شما رول ادا کنیں۔ اولی ہمیش کہ وتی والدینانی، وتی مزنانی قدر و قیمت ءَ کنیں، ایشانی احترام ءَ کنیں اور تعلیم ءِ طرف ءَ توجہ دیں۔ وقتی کہ شما یک علم حاصل کنیں، گڑا شما معاشرے ءِ تہ یک بہترین انسان جوڑ بوت۔ علم حاصل کنیں۔ اور دومی نی پیغام ہمیش انت کہ روچ باندا کہ منشیات ہر جاگہ یعنی استعمال ادرے کو، اے باز بیکار ہے، یک ناسور ہے، یک قوم ہے، یک نسل ہے تباہ کنگ۔ برائے مہربانی وتی تعلیم ءِ طرف توجہ دے، اسپورٹس ءَ توجہ دے، وتی صحت ءَ بہتر کنیں اور شیوڑیں ناسوریں کہ یک عادت ہے، منشیات ءِ حساب ءَ شی دور بے۔ وقتی کہ شما تاریخ مروچی اگر ما ڈسٹرکٹ کا واشک ءِ تہ اولیاء کرام ءِ نام ءَ گر، شدا اس کا اصحاب کرام شدا گوستگ، شدا جوانیں تاریخی مردم گوستگ۔ شما معاشرے ءِ تہ باید انت کہ بہترین یک انسان ءِ یک رولے ادا کنیں، کہ نہ کہ صرف ڈسٹرکٹ واشک خاطر بلکہ بلوچستان خاطر شما یک نام روشن کنیں۔ اور اسی ساتھ ساتھ شمارا یہ یک پیغام دی کہ یک جنرل الیکشن ملک ءِ سرا الیکشن ءِ وقتی کہ ملک ءِ جنرل الیکشن ءَ کئے اور ریاست عوام ءَ یک آپشن ءَ دئیگ ءَ کہ برے بہترین اور جوانیں مردم منتخب کنیں تاکہ شمئے نمائندگی ءَ صوبائی اسمبلی اور قومی اسمبلی ءَ شمئے نمائندگی۔ تو معلوم ہے، منی تعلق سے بلوچستان نیشنل پارٹی ہے، ما رخشان ڈویژن یک بلائیں مزن ڈویژن ہے، تقریباً 98,000 زیادہ یعنی اسکوائر کلومیٹر اور ایشی سیٹ یک کی یعنی قومی اسمبلی اور چار ایشی صوبائی اسمبلی۔ تو شمارا اللہ تعالیٰ موقع داتا، شما بہترین یک نمائندہ منتخب کنیں۔ یک چیز شمارا گوشی کہ یک قومی ووٹ ہے کاسٹ کنگ، یک قومی امانت ہے اور یہ یک قومی فریضہ ہے تاکہ شما وتی ووٹاں ہما مردماں دے، ہما وتی امیدوار ءَ دئے کہ بلوچستان ءِ خاطر، بلوچستان ءِ ننگ، ناموس، عزت، وقار، معیشت ءِ طرف ءَ توجہ۔ اے وڑیں مخلوق ءَ ووٹ مہ دئے کہ فرض کنیں شمئے بلوچستان ءِ مخلوق ءِ، شمئے پاگ ءِ، شمئے دستار ءِ، شمئے عزت ءِ، شمئے کاروبار ءِ، شمئے روزگار ءِ، اے متعلق گپ مہ کناں۔ برو اسمبلی ءَ سر بیں اور شما شدا وتی قیمتی ووٹ دئیت اور اودا شمئے نمائندگی حق ادا۔ چونکہ بلوچستان نیشنل پارٹی یک جمہوری پارٹی، ہمیں یقین عوام ءِ سرا ہیں، ہمیں یقین اقتدار ءِ سرا نہیں، اور ہمیں کوشش ہے کہ ہما عوام ءِ نمائندگی کریں۔ اگر یک تکلیف بی، چاہے گوادر ءَ بی، چاہے بلوچستان ءِ دومی کونا پشتون بیلٹ ءَ چمن ءَ بی، ہما آئی آواز جوڑ کنیں اور بلا خوف آئی آواز جوڑ کنیں۔ مئے ذہن ءِ تہا خوف مہ بی۔ آ قوم کبھی دیما شت نہ کن، بحیثیت یک نیشن قوم کبھی وتی نام ءَ آورت نہ کن، اگر آئی ذہن ءِ تہا خوف ہے۔ شہ اللہ تعالیٰ ترسیت، شہ انسان ہم ترسیت، شہ دیگہ مخلوق مہ ترسیت، صرف شہ اللہ تعالیٰ ترسیت۔ خوف دور بی اور بلوچستان نیشنل پارٹی ءِ نمائندہ آتگ۔ بہترین شمارا اللہ تعالیٰ موقع داں، شما وتی قیمتی ووٹاں بلوچستان نیشنل پارٹی ءِ امیدوار ءَ استعمال کنیں۔ اے گوشگ ءِ مقصد نہ، ما یک سیاسی امیدوار ءِ سرا یا یک سیاسی لیڈر ءِ سرا اعتراض نہ کنیں۔ اے گوشگ انت کہ عوام ءَ کہ شما وتی بہترین فیصلہ کنیں۔ اگر بلوچستان نیشنل پارٹی پر شما صحیح کردار ہے، شما یقیناً وتی قیمتی ووٹ دے۔ اگر شما مخلوق ءَ گندگ ءَ کہ ہر سال و 5 سال ءِ تہا اور پارٹی تبدیل ہے، ہم جھنڈا تبدیل ہے، تو ششی چی ظاہر ہے؟ ما پبلک چی یعنی یک امید ہے کن وتی آ لیڈر ءِ سرا کہ تو ہر سال 5 سال تی جھنڈا تبدیل ہے، ما نہ زاناں کہ پیش تی لیڈر کے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ لیڈر ہے سردار اختر جان صاحب، پیش سرپرست اعلیٰ سردار اختر جان صاحب، سردار صاحب، جھنڈا یکے، لیڈر یکے، نشان یکے۔ شما یقین ہوشی بلوچستان نیشنل پارٹی وتی عوام ءِ حق ءِ نمائندگی ادا کنگ ءَ، چاہے بلوچستان اسمبلی بی، چاہے قومی اسمبلی بی، چاہے لاپتہ افراد بی، چاہے شما 6% کوٹہ بی، ہر ساحل بی، مسائل بی، حقوق بی، ایشان دفاع بغیر شہ بلوچستان نیشنل پارٹی ءَ کہ یکے شمئے ضمانت نہ کن، لہذا وتی قیمتی ووٹا شما ضائع مہ کنے۔ بلوچستان نیشنل پارٹی ہر جاگہ کہ بوتا اوشتاتگ انت بلوچستان تا، شما وتی بایدیں ووٹا بلوچستان نیشنل پارٹی حق ءَ۔